إيمان كشيء قرا لجو قبوا بعين الرحمن كقول كيف ما صور مقايبة يقول كيف فردوسية كانوا قرصا وليجية قنقار هدي آتيهين قرا لجو بيري وحي جن قيمها كسر عن قرص كيلاشا قران كي يسون الله يسقل ريان لك لقادن قادر دقوذ نبرتي يسدا وحلاق يحو أو تفسير كوال لجو قيافر قلوب تينا قيامة حق يساد وان لق القلا ياي تديو قادر كني وعنا قات أمر كيسا إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا إنه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وصحبه وسلم وبعد قيب تهراء وحين حسدنا إن شاء الله علم التفسير ilmigan ayuu fadhiina caawa ama in bilaabayno insha Allahu ta'ala ee tafsiirka la yiraado qodobo la xireeda si uu qofku xugo ogaado ee tafsiirka quraanka kariimka ah iyo culimada islaamku waxay ka yiraahdeen aan mid hore weeyaan taariifkiisa aba ilmigan tafsiirka tilmaanta ay culimadu ka bixiyeen waa kala duwan tahay labada tilmaamoodan islaayahay malaha way ugu yara fudud yihiin waxa weeyaan taw horeysa Badruddin Zarkashi ayaa tilmaamaya kitaabkiisa Al-Burhan fi Ulum Al-Quran marka uu tafsiirka tilmaamaya waxa uu leeyahay ilmu yufhamu bihi kitab Allah al-munazzal ala nabiyhi Muhammad sallallahu alayhi wa sallam wa ma'anihi wa istikhraji ahkamihi wa hikami wa istimdad dhalika min ilmi al-lughati ila akhirih وعلمي قفكم مركو برته وفهم يا كتابك إلهي كتابك إلهي قرآنك كريم كله محمد لقو صوت الشيء عليه الصلاة والسلام بحلقة وينا إنه هاي السنة وعلمي قال لقو فهمه ومركا تفسير كالتقانو واحد فهم إيسا كلامك إلهي مركا تفسير كالتقانو واحد كالصوا بيحي كريسا أحكام تكو شرته يحق مضاها تفسير كمركا شيخوح الله وحياوكا عاونا يوحا كمدا علمي قال لغضة نحوذي صرفي يهدوقف وحكاية قانا بلاقادة أصول الفقه كروينك أسباب النزولك حيوة صورة موافرنية كالدوانو آت كاقة ساعدة كرية إن آت كلامك إلهي فهمته أما مسلوينك لا صوبحي كرته مركا سيبا لليرد الدولة ييني ومضى واخريان أما علمك أنا يوسي فايديان وحا مهمة إن النحوذي صرفي يا علمك الله إلا بلاقادة قيب توليب معانيك أنت كلام مستحسنات كي بيان كي والله يا بين قف كمار بكرة لكن معانية إنه آد فهم آد بمهم تهاي وصول فقه جنا وحكي قانه وحكى الله يستجنا تعريفي محمد عبد العظيم الزرقاني مناهل العرفان في علوم القرآن مركو تعريفنا يروح الله وعلمه يبحث فيه عن أحوال القرآن من حيث الدلالة على مراد الله تعالى بقدر طاقة البشرية marku qofku tafsiirka ama cilmiga barto kalaamka ilaahay uu fahmayo subhanahu wa ta'ala iyo wuxuu ilaahay ula jeedo aayadka macnahooda ibn ashur kitabkiisa at-tahrir wa at-tanwir marku isaguna taariifinaya waxa uu leeyahay ismun lil ilmi al-baahith an bayani maani alfaz al-quran wa ma yustafadu minha bi ikhtisarin aw tawassu waxa weey marku qofku tafsiirka yaqaano cilmiga tafsiirku wuxuu ka hadlaa macnaha erayada quraanka iyo jumloyinkiisa iyo sidee wax looga faa'iideysan lahaa ama hal la soo koobo marka qaar ka tafsiirka waa la soo koobaa marna waa la waasiciya tafsiirka qayb ayuu leeyahay ibn abbas ba radiyallahu anhu ka warramayo wuxuu wajhun ta'rifu al-arabu min kalamiha qayb quraanka kamida wax lagu fahmi karaa luqada carabiga oo qofku markuu yahay qof carabi ah oo luqada carabiga si wanaagsan u yaqaan u fahmi kara wana asxaabta ridwaanullaahi alayhim timarku nabigu ku akhriyay aayadaha macnahooda ay fahmi jireen tafsiirka kalena waxa weeye tafsiirun ya'lamuhu al-ulamaa wa tafsiir ay garan karaan aqoonyahanka cilmiga tafsiirka aadka u yaqaana ama culuumta cilmiyada kala duwan ee tafsiirku u baahan yahay qofka yaqaana cilmiga saddexaadna waxa weeye tafsiirun laa ya'lamuhu illa Allah iyo tafsiir ilaahay uu garanayo oo waa kaas
ده إلهي وما يعلم تأويله إلا الله إلهي ما قرنا آياتها متشابهة معناه هذا أن تفسيرك سيابها الله فسره وصدح قيبات تفسير بالدراية وتفسير بالرواية وتفسير بهنا تفاسير تقاركود والتفسير بالمأثور وحال لغو فسرا دليل هذا الله اسكو فسرا آياته بآيات الله فسرا آياته بحديث النبي لغو فسرا عليه الصلاة والسلام أقواشي أصحابتا لغو فسرا مركات سيدة هذه الشر مراتع ديها رأي أبدايهن وي ابن كثير إيو ضبر إيو كتب تاسي أبدايهن مأثورك دليل كيف دليلك لغو فسرا تفسيرك الله بعدنا وحوه التفسير بالرواية بالدراية قف كل لغة عربية إنه كفسر القرآن الكريم كأ وإريجاني معناها وبحنا يحق اللغة العربية مركب لا يقو يو جملة اللي معناها بحنا يسوع يسدى آياته تناسب كولين ما يسوع حريهين لغة العربية قف كي آدو يقانا سدى أوفسر يو تفسير كأي يدنا دراية لا يقو هو حق أقانت يا تفسير لمركا لبابا لا صار يا درايدين او فسري روادين الراعين ايو سدا مركا شوكاني او كلي كتاب كيسا ومركا ان لا يدا هذا فتح القدير الجامع بين فن الروايه والدرايه كتاب كيسا فتح القدير كلا يدا الروايه والدرايه لبابا ابو اسرائيل سدا حدا قيبود ايو نقدا تفسيرك تفسيرك قيبه سو حكميدا تفسير تحليلي والتفسير إجمالي والتفسير مقارن والتفسير موضوعي تفسير إجمالي معناه وحويان مركو شيخ الشرح هي مفسر كاهي وسيدة كتبته قيب سنت هاي كتب التفسير معناها إجمالي قابو كو حساب تمية آيات كاسو قبنا يسيقود بو شرحية تفسير كاللبادنا وحويان تفسير تحليلي وإري إري بو قبنا مركا إري قاسي معناها وبحي جملة داسي معناها إبحيصو ويستول تاجي هدي أي تال لغة أي هدي تي بلاغة أي هدي أي تي أنت معناه نقطه كلمة له سكال هدي نور دي نوع اللغبة دي شرح يا كله إنك وادي أشر وحين صارنا مرك روين اللغبة هنا تركيب كينو إذا صارنا سقف وفهمه إريول بمعنيز فسير كسوة والتحليل جد أن هذا معنى جود بينه كهذا الله ومرك اللغبة ده إنه لما ينو سجود بالله شرح سقف وفهمه معنى الإجمالي وي مد واحد شر الله إلى التفسير المقارن استجوا معناها إجمالي قاشة خكور رمية يا وحصوبا اللي جايا أنت آيات دنك صار ورطي ترتيب كي قرآن كاستجوا إلى لني آيات وصو كله الرئية آيات ككل الله معناها صدق كله وحصار ورني أحاديث آثارتي رنا وين وصير إشارنا وتفسير كي أنها مأثورك يا دين عنا مقارن كنا قنية للذي مكسوه دار ورني هلك تفسير كموضوعي جاهي وحويا شيخ مثلا وحصاق هذا نيا موضوع عقيدة ذاك له صلاة ذاك له صوم كاك له ما إجا يا آية ذو سيس وحك حجان لكن وح إجا يا مثلا موضوع أو كور رمية أنت آية ذا كسوه أروري صلاة ذاك له هذا مكسوه قاضي صلاة دي بصور دجا يا مركا أنت آية ذا كسوه أروري طيبه أيوة صوبا دجا يا هي حديث كسوه أروري مركا موضوع وشيء ذا لكن ما أمتشي هذا إنه آياته سيسوي حيقان وكو حساب تمام وقيبها علماته مراجع ذو ذا كو أركي دونت أيو حفظ السران قفك مفسر كقرآن كفسر يا وموضوع كلا إسنه وإنه قد بين علم التفسير لحجينا وإنه لا يشروضه أيو لا يه لما أنت هنا وحي نوسو عنا ما هذه يتردتك أقويها كيدا أيرتوح يوسو عنا إني كلام كإله أنت فسران تدك جارسيان وحكمته ده دقيسي إفادة هي استفادة اللي بضبه يسوكو شرطة إنه قفكو حفايدة يستو داد كينا أسي قد بيو أو فايدة يو مركا شروضها وحكم إذا قفك دونا إنه تفسير كبرتو مادة سي قارسية صحة الاعتقاد الاعتقاد كيسو ناكسية ويدعى أما وي شرطة معروف وي داد بضانون اعتقاد كودو ناكسنين القرآن كفسران وحتى ده قال هذا قايبة مفسرين من كلا يقانا مستشرقين دين تكريستن كفافية قاربا تفسير كأي اللغة أي علوم تكلا دودوان شرحها مركا قفك هذه يتر تفسير كلا قادنا يحلق في هذه السنة وان عقيدة دي سوى ناكسنتي وقفك اسم منحرفان وهين قال الله هين وحشروط كم إذا تجرد عن الهوى
قفك الربيتان كيسون أنو هجينين حق وهجين وكلامك إلهي كقفك الربيتان كيسوين أنو قلعينين وشيدوين كلا وين أنو أدوين السيد الصحراء هاي علماء ذي هور السلف وأيو فسران أصحابته أيو فسران لغة عربية وافق سن وأيو فسران أدابته وحكم إذا مشروطها أن يبدأ أولا بالتفسير القرآن بالقرآن إنه قرآن كيسكو فسره سيدا وهذه يتشار سمعي ابن كثير رحمه الله آياته يبوسكو فسره وخير ما فسر بالوارد وحلقو فسرانا وحقو فيعان أن وحيق صائر وري وقرآن القرآن يصدق بعضه بعضا قرآن كيسما بينين أيوه اسكما هاريمان أيوه وسيس فسره وحاكم إذا شروطها ما أدابت إنه قفك السنة النبي عليه الصلاة والسلام يا أحاديث النبي محمد كصار أرطي إن قرآن كلا قفصرا أحاديث الصحيحة أما حسن كأما متواتر كسوغان حديث كسوغان حق السنة لهان إن آيات دي لقفصرا وإلهي بأوحل وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليه ونكو سودتش إن قرآن كي أديغا أو ضدك أفصرا وحل الدونة يا ضدك إن أفصرته أدابتا وحكم إذا أما أن إلهنا هديو وايو قفك مفسر كهين تهرى إن صار شجنا أقواشي أصحاب أيون نقرا حيث إنهم حضروا الرسول وعاصروا التنزيل وحي لتشوج النبي محمد هي لفديان القرآن كي يقول يعني كسر دقي وحي أي جرم وين وحبيك ويدين ترى النبي عليه الصلاة والسلام ركهدي يشر عدة قرآن كتفسير كيس لقى قادنا يو وإياه قوي فهم كوفي عنا إياه قالها واقع القرآن كهذا يسدو وهذا يو صحابتنا رضوان الله عليهم قيب لقوا يقاني تفسيرك أيها الهايان وعنك وحاسد ابن مسعود يا عبد الله بن عباس يرك لبا وحي أبها لقوا فسره وحكم كمدا أما قفك مفسر كاشر وديسة وحكم دا العلم باللغة العربية وفروعها تهرى ينصر شيء قفك ينو يقان اللغة العربية آنو لغة العربية دي كبين شيء لما استقال لقوا فسرينين لغة العربية والله يقالنا مرك الله نقض مراجع ذا مرك الله أجا أصول شيء ذا كلمة معناه تسيسا وحكم إذا العلم بأصول العلوم المتصلة بالقرآن إنه قفك وحكي يقالنا علوم تلحد إذا قرآن كراي نصات المعنى وحكم إذا دقة الفهم التي تمكن المفسر من ترجيح معنى على آخر إنه قفك في قرآن كفسر يهاي قف فهم له فهم ذا الله ينقره ونعوض لما أنتين إلهي بأن كبرينا فهم ذا سين إلهي ويديسنين سبحانه وتعالى وضدكنا وكلا فهم بذيهين مركي اللي يدع علي بن أبي طالب ما ترتاه هداء آل بيتك نبي قدهين وحق نبي قدهين كقوني يا عليه الصلاة والسلام وصرعة أما حقعة وأنا أصحابتك لا سينين ما يقول ما حاشد عير وحق قراني ويتران ووحي سكعانا حاشد عنا كقرنا يفهم إلهي وسيقف ده كلامك إلهي وكفهمه كعطينا عضاء النقوة أهل البيت كمي ده كلامك إلهي نوح كفهمنا فهم الإرادة إلهي ونصيه نوح كشيقنا تستوى أرهن هبا إلهي وي لكن وحو النبي ونو قاري إلي متش رب الله علي بن أبي طالب رضي الله عنه كقفك تدكوي كالدوينهين قفنا وقف بليدة وفهم دي سؤال أكتهاي أما أنه روحوا فهمين أما فطنا هين قفنا وقف مسكح فران وصيدة ده علوم تنكلاء مادقة أما الله برتبع تدكو يوكل مسكح فرينهين بركا قفكو هذه يتشارين ومركو مفسر نقنعي فهم كيس وناكسين يهوي أدابتا تاس شروضي بيهان أدابتا وحكم إذا إن قفكا نستقع نيدي سؤال وناكسين تاي وحكم إذا أخلاق دي سؤال وناكسين تاي وحكم إذا إن أكل نقم يوحيق إلهي ومركو قفك التفسير كيف فسر أيو هذه وحدتك إلا هذا يستقع وقهر أيو سادرات دي دوائنا إنه كل قلنا وحيك إلهي تحر الصدق والضبط والنقل قفك نوانو رمت هذه يتشار كد ذالو حق وانو لتشهرو تواضع وانو أقادو وعزة النفس عن سفاسي في الأمور نفتي سوائنا كسن تاكتو أو اسكلوي هاي قفك أرنها الليتة قفك هذا قف مفسرة يا عم تفسير كيف برانا إيو وانو هذه يتشار يهي قفت الصلاة قفت الصلاة ودعبع إيو وحيابها شرفتي سو حلم يي علم النبدي سي وأنا كذر كرامة إنه إلى لنا لأن دتك بين الدنيا إن كلام كله نفتي إنه كوس إحنا وجهرين دتك كلامك جارسينه
waxa kala oo lagama maarmaan al anah falaa yasrudu alkalaama sardan bal yufasiruhu aw yubayinu marka tafsiirka uu qofku fasirayana waa inuu si degan qofku fasiraa dadweynaha isfahmaan dadka macaamiishiisa ama wax uu gaarsiinayo waanu ku talagalaa in cid waliba ay fahmi karto xasba istidaacati inta awoodiisa ah waxaa la yidhaahdaa qofku had iyo jeer fasiixa ama baliiqa ahi waa qofka gaar kari kara ama awoodi kara waxa laabtiisa ku jira inuu dadka soo gaadhsiiyo haddii qofku aan aftahan uu yahay wey hadduu agnaan yahayna wuxuu odhanayaa waxaan waan garanayaa laakiin waxaanan awoodi karaynin inaan kuu sheego way dhacdaa warriya waxaa waan fahmi karayaa hebelow laakiin sidii aan kuugu sheegi lahaaba igu adag markaa qofkii bal inuu maaragtay xaawilo ilaahay baa bixiya laakiin haddana inuu isaga laftiisu ku dadaalo inta awooddiisa ah sidii uu dadka ugu cadcadayn lahaa uu isaga soo qaadi lahaa qofka aan waxba garanaynin halkiisa waa inuu isdhigaa dhegaystayaasha waxaad iska soo qaadaysaa inaad adigu halkaa fadhido oo aad tahay qof aan waxba garanayn af carabigana garanaynin culuumtan kala gaargaarka aana garanaynin kaasaad la hadlaysa dadki waa dad isku jira waa qof aqoon leh qof iska jaahila qof dhexdhexaada qof luqadii carabiga garanaya mid aan garanaynin qofki waa inuu ku xisaabtamaa inuu intaba wax wada gaadhsiin karo taana ilaahay baynu ka baraynaa subxaanahu watacaala inuu inoo dhib yareeyo waanaynu isku dayi doonaa bal inaynu dixiin iska dhigno waxay yidhaahdaan qolo waliba waxay ku odhanaysaa soomaalida afka aad ku hadlaysa waa mid buurbuuran dad badan baan fahmaynin marka adiguna waxaabaad isleedahay waadixiyo aad u iftiimiyo af soomaali asala ku hadal marka way jiraan lahjadihii baa kala duwan soomaalidu ay ku hadlaysay waxaa jira oo kale dad da'yarahoo casrigan jooga oo luqadda waxyaabo badan oo hore aan garanaynin oo luqadooda ay tahay luqad khafiifa markaa cid walba in lagu xisaabtama aad bay muhiim u tahay waxay nagu badan runtii oo aan la dafiri karaynin dadka wadaadada ah inay aad u isticmaalaan af carabiga oo markaad aad u dhegaysato qofka boqolkiiba labaatan ama soddon ayaa ereyo carabiya ku badan marka qofkii wuu ka dhacayaa markasta ood soo gudbiso erey carabiya oo aanu fahmin macnihiisa laba soomaaliya marka aad u sheegto mid carabiya kaga dhex tarmo wuu ka yaro dhacayaa sidaa daraaddeed iyaduna taasina ku xisaabtan bay leedahay intaa waxaa sii raaca in qofku uu wax ka barto fikrad iyo aragtina uu ka haysto culimada mufasiriinta ah iyo tafaasiirtooda taasina way inoogu jirtay inaynu sheegno laakiin waqtiga ayaa qaybtan hore ina soo celiyaya tafaasiirtu waa noocyo qaarkood baa maraajicda ka mida laakiin ay ku badan yihiin qisooyinka israa'iiliyaadka ah iyo riwaayooyinka aan takhriijsanayn ama aan la shaandhaynin ayaa ku badan marka wuxuu qofkii u baahan yahay haduu kutubtaa wax ka faa'iidaysanayo inuu kitaab mukharajahoo la shaandheeyey riwaayooyinkiisii axaadiista iyo aathaarta ama hadalladii asxaabta inuu qaato kolleyba kutubtaad iibsanaysaa waxay kaaga baahan yihiin inaad culimmada aqoonta u leh wax ka faa'iidaysato oo kala tashato kuwaad iibsan lahayd ee kula mustawa ah ama adiga kula heera oo aanad mid walba iska qaadan shiicadu kutub bay leeyihin ahlusunnuhu kutub bay leeyihiin marka haddaad kuwii shiicada iska soo xambaaratana dee wax badan baad iyadana kala kulmaysa taladana waynu bixin lahayn hadda haddaan isdhaahdaa halkan ka akhri kutubta ka hadlaysa cilmu tafsiir kuwii hore iyo kuwa dambeba iyo culuumul qur'aan wakhti dheer bay naga qaadanayaan laakiin arrintaas baan baraarujin lahaa وهذا ما أقوله وأستغفر الله والله سبحانه وتعالى يا منزل الآيات والفرقان بيني وبينك حرمة القرآن اشرح به صدري لمعرفة الهدى واصم به قلبي من الشيطان